میرے بزرگ، میرے واجب الاحترام بابا سید
عامر عباس ربانی سے ابھی تشریف لائے. ایک بہت بڑی طویل فرست ہے تقریباً وہ سجدہ مجلس صبح تک چلی جائے جی صورت حال نظر آ رہی ہے. بسم اللہ ان شاء اللہ وہ قصیدہ میں جی جلدی پڑھنے لگا جلدی میں بالکل جلدی کرنے لگا. آج اگر جس نو کال ہے میں ممبر چھڑ دینا تو آ جائے میں نے اتنی ضرورت دی گائی جی. ٹھیک ہے جی حاضری ہائی اتنے خدمت واسطے ہی گئے ہیں. سرکار علی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میں سم کھجور دے درخت دے نال سونی دے لٹکایا ہے. وقت گزرے ابن زیاد نے گرفتار کیتا کھجور دے درخت کول گنا ہے میں سم ہن وی ٹائم ہی ہن وی وقت ہے علی علی کرنا چھوڑ دے میں تیری موت نو زندگی بدل دے سا. علی نے نوکر دی اکھے چکوا کیا دے بکواس بند کر موت نو زندگی بدلنا والا میرا مرشد علی ہے تو کو علی ہے. تشریف لے اللہ تو اسے کھجور دے درخت کول کہنا ہے علی علی کرنا چھوڑ دے میں تیری زبان قلم کر لے سا سولی تے چڑھا دے سا. علی دے نوکر ڈیک کیا دے ساری گلاں مولا دسا کے گئے ٹکڑے ٹکڑے کرا کے پروگرام ہوئے سدن کوڑے مارے تین تازیاں نے مارے تیری زبان بھی جو علی دے قصیدے نہیں رکے کیا تین زندگی دی کوئی پرواہ نہیں آگے شاہ بھائی کیا تین زندگی دی کوئی پرواہ نہیں حضر بھائی پوری توجہ ڈکھا میرے لے پاسے کیا تین زندگی دی کوئی پرواہ نہیں علی دا نوکر انہی اکی تک پاک کیا دے تو زندگی دی گل کر دیں آ میں تنوں دسا ماں
چلو شیر میں ایک اور پڑھ دینا دیکھا جی میں سم میں اتھے ہی پڑھنا کھڑوتا سیدھا میں اتھے ہی پڑھ رہا بسم اللہ کریں جی آواز ایک تھوڑی تھکاوٹ ہے نیت ہی تھکاوٹ رکھی گئی محبت کی مددگار نہیں آنا علی نوکر دیکھ کے کسی کی ضرورت ہی نہیں کسی دن کی انتظار ہے تو اپنا ظلم ازما میں اپنا عشق ازما وا حیران ہو کے میں سم بندے اوکھا وقت آئے خبر بھائی کوئی مددگار نہیں آنا علی دن وہ کرا دے کسی کی ضرورت نہیں حیران ہو کیا بندے سے مصیبت ہوکھا وقت آئے بندے تو ذہن چاہتا ہے کوئی چھڑوا والا سی میں حیران ہاں دوں میں کسی کی ضرورت ہی نہیں علی دن نوکر جی سولی سے لڑکے کھلوتا ہی سامنے کھلوتا ہی علی چلو عمران بھائی نے بھی حکم کیتے حکم دی تعمیل دے وچ میرے استاد محترم دا میرے استاد محترم دا بڑا مشہور قصیدہ تے انہاں دیاں دعاواں دے اثر ہے جو انہاں دیاں دعاواں دے اثر دے نال ہی اس چلے ہیں جس نمبر تے میرے ہون دے قابل ہو تو میں کوشش کردا ہوں انہاں دے نقش قدم تے چلن دی کوشش کر کے میں ایک سطر پڑھدا خدا Yeah.
بادشاہ تو سلامت رکھے جی. اچھا بسم اللہ کرا جی.